ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ، قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ دېگەن سالام بىلەن بىرلىكتە، ئاللاھنىڭكى جەننەت سالامىنى سىلەرگە يەتكۈزگەندىن كېيىن، بىزنىڭكى شۇ 9-ئاينىڭ 29دىن كېيىن، يەنى 30دىن كېيىن ئامېرىكىغا بىر 15 كۈنلۈك ساياھەتكە چىققانلىق سەۋەبى بىلەن ئۈزۈلۈپ قالغان تەدبىرىيەي سىن دەرسلىرى بارتتى. شۇ دەرسلىرىمىزنى، داۋامىنى قىلىۋالىمىز ھازىر. ئەڭ ئاخىرىدا قالغان بىر دەرس، مۇشۇ مىكروفوننى چېتىشنى ئۇنتۇپ قالغانلىقىمىز تۈپەيلى، ئاۋازى ياخشى چىقماي قاپتۇ. بىز، 10-ئاينىڭكى 15-كۈنى ئىستانبۇلغا ۋاشىنگتوندىن ساق-سالامەت، يېنىپ كەلدۇق. ئاكادېمىيەنىڭ پائالىيەتلىرى ناھايىتى ياخشى ئېلىپ بېرىلدى. مەن ناھايىتى ساق-سالامەت، ساغلام ھالەتتە ئالدىڭلاردا تۇرۇۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ھازىر مەن ئېكراننىڭ ئارقىسىغا ئۆتۈپ كېتىمەن. ۋاقتىمىز چەكلىك، 1 سائەتلىك دەرس بولۇشى مۇمكىن. ئىنشائاللا، سىلەرگە كۈچۈمنىڭ يېتىشىچە، تىلىمنىڭكى، مىدىرلىشىچە سىلەرگە، مۇشۇ ئىمان ئىنساننىڭكى بەختى دېگەن، مۇنۇ كىتابتىن سىلەرگە ئوقۇپ ئۆتۈشكە تىرىشىمەن، قەدىرلىك قېرىنداشلار. تەقدىر مەسىلىسى بەك مۇھىم مەسىلە. شۇڭلاشقا بۇنى قايتىلاشقا توغرا كەلدى. قانچىلىك قايتىلىساق، شۇنچە ياخشى دەپ ئويلايمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا مەن، ئېكراننىڭ ئارقىسىغا ئۆتۈپ كېتىمەن. ئېكراننىڭ ئارقىسىغا مانا مۇشۇنداق ئۆتىمىز، جېنىم دوستلىرىم. بۇ بىزنىڭكى 13-سىن دەرسىمىز، تەدبىرىيەي سىن دەرسلىرىنىڭكى 13-سى. مەن بۇ يەرگە 13 دەپ يېزىپ قويىمەن. ئۇنىڭدىن كېيىن 13- دەپ، تەدبىرىيەي سىن دەرسلىرى دەپ قويايلى. ئىمان ئىنساننىڭ بەختى. ئىمان ئىنساننىڭ، يەنە ئۇ تەرەپ ئۆتۈپ كېتىۋاتىدۇ. ئىنساننىڭ نېمىسى؟ بەختى دەپ، ئۇندىن كېيىن تەقدىر تاللاشتۇر. دېگەن مەزمۇننى سىلەرگە ئاشۇ كۆرۈپ تۇرغان كىتابتىن ئوقۇپ ئۆتىمەن، جېنىم دوستلىرىم. نېمە دېگەن، بۇ كىتاب، ئەسلى ئىمان ئىنساننىڭ بەخت سائادىتى ماۋزۇسى. مەن بۇنى قىسقارتىپلا ئىمان ئىنساننىڭ بەختى دېدىم. بىز نۇرغۇن مۇنازىرىلەرنى ئېلىپ باردۇق، ئۆگىنىشلەرنى قىلدۇق. يەنى چۈشكۈنلۈكتىن قانداق قۇتۇلىمىز دېدۇق، قانداق قىلغان چاغدا بەخت سائادەتلىك ياشىيالايمىز دېدۇق. ھەر خىل گەپلەرنى، ھەر خىل دەرسلەرنى قىلدۇق. بۇنىڭ ھەممىسى نېمە ئۈچۈن؟ ئىنسانىيەتنىڭ، ئۆزىمىزنىڭ بەختى ئۈچۈن، قەدىرلىك قېرىنداشلار. ئانا بولسا، بۇ ئىككىنچى باب، بىرىنچى بابتا ئىمان تارىخىنى، ئىككىنچى بابتا نېمىتى؟ تەۋھىد ئىنساننىڭ غايىسى دېگەننى بىرلىكتە ئۆگىنىۋاتاتتۇق. ئىنساننىڭ تەقدىرى تاللاشتۇر دېگەن ماۋزۇ. ئىنساننىڭ بىردىنبىر ئۆزگەرمەس تەقدىرى تاللاش، تاھىر ھەققىدىدۇر. ئەقىل ۋە ھۆر ئىرادىسى بىلەن ياخشى ۋە ياماننى ئۆزى تاللايدۇ. بۇ مەنىدىن ئېلىپ ئېيتقاندا، ئىنسانغا بېرىلگەن ئامانەتنى ئىرادە دەپ تەپسىر قىلغانلار بۇ ئۇقۇمنى توغرا شەكىلدە يەشكەن بولىدۇ. ئىرادە ئىنساننى ئىنسان قىلغان ئامىلدۇر. تاشنىڭ ئىرادىسىز بولۇشى ئۇنىڭ ئۆزگەرمەس تەقدىرگە ئىگە بولۇشىنىڭ سەۋەبى بولغان بولسا، ئىنساننىڭ ئىرادىلىك مەخلۇق بولۇشى ئۇنىڭ تەقدىرىنىڭ ئۆزگىرىشچان ئىكەنلىكىنىڭ سەۋەبىدۇر. شۇنداق، ئىتائەت پەرىشتىلەرنىڭ تەقدىرىدۇر. گەرچە پەرىشتىلەر ئاڭلىق مەۋجۇدىيەت بولغان بولسىمۇ، لېكىن ئۇلار مۇرىت ۋە مۇتەھەييىر، ئىرادىلىك ۋە تاللايدىغان مەۋجۇدىيەت ئەمەس. ئۇلار مۇتى، ئىتائەتكار مەۋجۇدىيەتلەر بولۇپ، پەقەت ئەمىرلەرگە ئىتائەت قىلىدۇ. لېكىن ئىنساننىڭ تەقدىرى ئىتائەت قىلىش ئەمەس. ئەگەر ئىتائەت قىلىش ئىنساننىڭ تەقدىرى بولغان بولسا ئىدى، ئىنسان تەقدىرىدىن قاچالمايتتى، مەيلى خالىسۇن ياكى خالىمىسۇن، ئاسمانلار ۋە زېمىنغا ئوخشاش ئىتائەت قىلىشقا مەجبۇر بولاتتى. ھەممىگە مەلۇم بولغىنىدەك، ئىنسان ئاللاھقا ئىتائەت قىلغاندەك قارشىمۇ چىقالايدۇ. يەنى ئىتائەت ۋە ئىسيان ئىنساننىڭ تەقدىرىدۇر. بۇنى بۇ شەكىلدە يېشىش ئانچە توغرا ئەمەس. ئىنساننىڭ تەقدىرى ئۆزىگە بېرىلگەن ئىرادىسىگە ئاساسەن ئەركىن ھالدا تاللاشتۇر. يىغىنچاقلىساق، تاللاش ئەركىنلىكى ئاللاھ ئىنسانغا بەلگىلىگەن تەقدىردۇر. ئىنساننى مەخلۇقاتنىڭ ئەڭ مۆتىۋىرى قىلغان ئامىلنىڭ ئۇنىڭ تەقدىرىدىكى ئۆزگىچىلىك ئىكەنلىكىنى ئېيتىش خاتا بولمىسا كېرەك. چۈنكى ئىنسانلاردىن باشقا بارلىق مەخلۇقلارنىڭ تەقدىرى باشقا تاللاشسىز ئاللاھقا بويۇن ئېگىشتۇر. پەقەت ئىنسانلار ئىرادە بىلەن مۇكاپاتلانغانلىقى ئۈچۈن ئۇنىڭ تەقدىرىدە ھەم ئىتائەت، ھەم ئىسيان بار. ئىنساننى مەخلۇقاتلار ئىچىدىن ئۆزگىچە قىلىپ، ئاللاھقا خەلىپە قىلغان ئامىلمۇ دەل بۇ ئىرادىدۇر. باشتا ئاسمانلارغا، زېمىنغا ۋە تاغقا تەڭلەنگەن ۋە ئۇلار ئېلىشتىن ئۆزىنى قاچۇرغان ئامانەت بولغان ئىرادىنى ئىنسان ئالغانىدى. ئىنسان ئىرادىنى قوبۇل قىلىش بىلەن تەڭ مەسئۇلىيەت ياكى جاۋابكارلىقنى ئۆز ئۈستىگە ئالغان بولىدۇ. ئۆز ئۈستىگە ئالغانىدى. ئىرادە ئەركىنلىكى بۇ تەكلىپنىڭ ۋاز كېچىلمەس شەرتىدۇر. ئاللاھنىڭ ياراتقان ۋە تەقدىرىنى تاللاش قىلىپ بېكىتكەن ئىنساننىڭ نېمىنى تاللايدىغانلىقىنى ئەزەلىي ئىلمى بىلەن بىلىشنى ئىنساننىڭ تاللاش ئەركىنلىكىنى بوغۇش ياكى ئىنساننىڭ بۇ ئەركىنلىكىگە مۇداخىلە قىلىش دەپ قاراش توغرا ئەمەس. ئاللاھنىڭ ئەزەلىي ئىلمى بىلەن ئىنساننىڭ بارلىق قىلمىشىنى بىلىشى ئىنساننىڭ ئىرادە ئەركىنلىكىگە مۇداخىلىسى بولمىسا، ئۇنداقتا بۇنىڭ تەقەززاسى نېمە؟ ۋەقەلەرنىڭ يۈز بېرىشىدە ئاللاھنىڭ مەزكۇر ئىش ياكى ۋەقەنىڭ نەتىجىسىنى ئالدىن ئالا بىلىشنىڭ رولى نېمە؟ بۇ خىل سوئاللارنىڭ بىھۇدە ئىكەنلىكىنى دىققەت بىلەن قارىغان بىرسى قاراشتىلا بىلەلەيدۇ. ئاللاھنىڭ بىلىشى ئىنساننىڭ ئەركىنلىكى ۋە مەسئۇلىيىتىنى ئەمەلدىن قالدۇرىدىغان بىر ئامىل ئەمەس. ئاللاھنى بىلمەيدۇ دېگەن تەقدىردىمۇ، تەۋبە، تۆۋە خۇدايىم، ئاللا بۇنىڭدىن پاكتۇر. ئىنسان نېمىنى تاللىغان بولسا، ئالدىنقى ئەھۋالدىمۇ ئوخشاش نەرسىنى تاللايدۇ. ئاللاھنىڭ ئەزەلىي ئىلمى بىلەن ئىنساننىڭ ھۆر ئىرادىسى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى مۇنداق چۈشەندۈرۈشكە بولىدۇ. يەنى، كىشى كۆرمىگەن ياكى قايسى سەھنىلەرنىڭ بارلىقىدىن بىخەۋەر بىر فىلىمنى كۆرۈۋاتقاندا، كىشىنىڭ قايسى سەھنىلەردە ھاياجانلىنىدىغانلىقىنى، قايسى سەھنىلەر چىققاندا قورقىدىغانلىقىنى ئۇ فىلىمنىڭ سېنارىستى ئوبدان بىلىدۇ. لېكىن ئۇنىڭ بۇلارنى بىلىشى فىلىمنى كۆرگۈچىنىڭ ئىرادىسىنى بوغىدىغانلىقى مەنىسىنى بىلدۈرمەيدۇ. تۆۋەندىكى ئايەت ئىنساننىڭ تەقدىرىنىڭ ھىدايەت ياكى گۇمراھلىق، ئازغۇنلۇقتىن بىرسىنى تاللاش ئىكەنلىكىنى ئەكس ئەتتۈرىدىغان ئەڭ ياخشى ئۆرنەكتۇر. ئەگەر ئاللا خالىغان بولسا، ئۇلارنىڭ ھەممىسىنى توغرا يول ئۈستىدە قىلاتتى. ئەنئام، 35-ئايەت. لېكىن ئاللا بۇنى خالىمىدى. بۇنداق بولۇشنى خالىمىغان يەنىلا ئاللاھتۇر. ئۇنداقتا ئاللا نېمىنى خالىدى؟ ئىنساننىڭ ھۆر ئىرادىسىنى ئىشقا سېلىپ، ئۆز ئىختىيارى بىلەن تاللىشىنى خالىدى، ئەلۋەتتە. نەتىجىدە ھەممىسى ئەمەس، ئاز ساندىكى كىشىلەر مۆمىن بولدى. ئەگەر بۇ تاللاشنى ئاللا ئىنساننىڭ ئىختىيارىغا بەرمىگەن بولسا ئىدى، ئىنسانلارنىڭ ھەممىسىنى مۆمىن قىلىش ئاللاھقا قىيىن ئەمەس ئىدى. لېكىن ئاللا بۇ مەسىلىدە ئىنساننىڭ تەقدىرىنى ئىرادىسىگە مۇناسىۋەتلىك قىلدى. دېمىسىمۇ، يۇقىرىدىكى ئايەتتىن كېيىن كەلگەن ئايەت بۇنى ئېنىق ئىپادىلىمەكتە. پەقەت ھەقىقىي قۇلاق سالىدىغانلار توغرا يولغا كېلىدۇ. يەنى ئاللا تەقدىرىنى شۇنداق بەلگىلىگەنىدى. ئاللا ئالدىغا بارمايدۇ. ئۇلار، يەنى ئىنسانلار ئۆزلىرى كېلىدۇ. ئاللا ئۇلارنىڭ تاللىشىغا ماس ھالدا يا ئاڭلىشىنى ئاسانلاشتۇرۇپ، قۇلاقلىرىدىكى ھەقىقەتكە توسالغۇ بولىدىغان پەردىنى كۆتۈرۈۋېتىدۇ ۋە ئۇلارنى توغرا يولغا باشلايدۇ ياكى بۇنداق قىلماسلىق بىلەن گۇمراھلىققا پاتۇرىدۇ. كائىناتتا ئۆزگەرمەس ۋە ئۆزگىرىشچاندىن ئىبارەت ئىككى خىل ھەرىكەت مەۋجۇت. ئۆزگەرمەس ھەرىكەت ئىرادىسىز مەۋجۇدىيەتلەرنىڭ ھەرىكىتى بولۇپ، ئۇلار ئاللاھ بەلگىلىگەن سۈننەت دائىرىسى ئىچىدە ۋەزىپىسىنى ئادا قىلىدۇ. قۇياش، يەر شارى، ئاتومنىڭ ھەرىكىتى بۇلارغا مىسال بولالايدۇ. ئۆزگىرىشچان ھەرىكەت ئىرادىلىك ۋە ئاڭلىق مەۋجۇدىيەتلەرنىڭ ھەرىكىتى بولۇپ، بۇ ئۇلارنىڭ تەقدىرىدۇر. ئىنساننىڭ ھەرىكىتى بۇنىڭغا مىسال بولالايدۇ. ئاللا ئىرادىلىك ھەرىكەتنى ئىرادىسىز ھەرىكەتكە ئوخشاش ئۆزگەرمەس بىر شەكىلگە، يەنى ئادەت، يەنى ئۆزگەرمەس بىر شەكىل، يەنى ئادەت، سۈننەتكە خاس قىلمىغان. ئۆزگىرىشچان ھەرىكەت ئاللانىڭ ئۆزگىرىشچان سۈننىتىدۇر ۋە رەببىمىز ئۇنى ھەر پەيتتە ياراتماقتا. تاغلار، تاشلار، دەل-دەرەخلەر ۋە دەريالار مەنسۇپ بولغان ئۆزگەرمەس سۈننەتۇللاھنى تۆۋەندىكى ئايەت ناھايىتى يارقىن ھالدا ئىپادىلەپ بەرمەكتە. ئاللاھنىڭ قانۇنىدا، سۈننىتىدە بىر ئۆزگىرىش تاپالمايسەن. فاتىر سۈرىسى 43-ئايەت. قۇرئاندا بۇ ھەقىقەتنى تەكىتلىگەن بىر قانچە ئايەتنىڭ بارلىقى بىر ھەقىقەتتۇر. ئۆزگىرىشچان سۈننەتۇللا، يەنى تەقدىرنى تۆۋەندىكى ئايەت ئېنىق ئىپادىلەپ بەرمەكتە. ئۇ ئاللا ھەر ۋاقىت يېڭى بىر يارىتىش ئىچىدىدۇر. رەھمان، 29-ئايەت. ئاللا قەدىمكى يۇنان پەلسەپىچىلىرى ۋە كۈنىمىزدىكى ئىلمانىيلار چۈشەنگەندەك، كائىنات ۋە ئىنساننى يارىتىپ، ئۇلارنى ئۆز مەيلىگە قويۇۋەتمىگەن. ئاللا يەھۇدىيلەشكەن ئىسرائىل ئەۋلادلىرى ئىلگىرى سۈرگەندەك ئارام ئېلىشقا چىقىپ كەتمىدى. ئۇلارنىڭ بۇ قاراشلىرى پەقەت سەپسەتىدىن ئىبارەت، خالاس. ئاللا بارچە مەخلۇقاتنى ياراتقان، ھازىرنىڭ ئۆزىدىمۇ ياراتماقتا. ئۇنىڭ يارىتىشى ئۈزلۈكسىز داۋاملىشىدۇ. قۇرئان ئۇ ھەر ۋاقىت يېڭى يارىتىش ئىچىدىدۇر دەيدۇ. چۈنكى ئۇنىڭ گۈزەل ئىسىملىرىدىن بىرسى خەللاقتۇر. بۇ ئىسىم دائىم يارىتىدىغان، ئىزچىل يارىتىدىغان، كۆپ يارىتىدىغان مەنىسىنى بىلدۈرىدۇ. بۇ سۆزنىڭ گىرامماتىكىلىق ئالاھىدىلىكى خەللاق سۆزىگە يارىتىشنى ئۆزىگە كەسىپ قىلغۇچى مەنىسىنى بېرىشنى تەقەززا قىلىدۇ. ئىلمانىي مۇشرىكلار ئاللاھنى ئارام ئېلىشقا چىققاندەك كۆرسىتىشكە تىرىشسىمۇ، ئاللا بۇلارنىڭ بۇ تۆھمىتىدىن خالىيدۇر. ئاللا ياراتقۇچىلىقىنى، تەربىيە قىلغۇچى ئىكەنلىكىنى، كامالەتكە يەتكۈزگۈچى ئىكەنلىكىنى داۋاملاشتۇرىدۇ. ئاللا يازغاندا ۋە تەقدىرنى تەيىن قىلغاندا ھېچكىمگە مەسلىھەت سالمايدۇ. ئاللا پىرىنسىپلىرى بولغان بىر رەبتۇر. ئۇ پىرىنسىپلىرىنى يەنىلا ئۆزى بەلگىلەيدۇ. ئاللا ئىلگىرى يازغىنىنى ئۆزگەرتكەن ۋاقىتتىمۇ ھېچكىم ئۇنىڭغا «سەن پەقەتلا يازىسەن، ئەمما بۇزالمايسەن» دېيەلمەيدۇ ۋە بۇ خىل مۇئامىلىدە بولالمايدۇ. ئاللا يازغىنىنى ئۆچۈرۈۋېتىش، ۋۇجۇدقا كەلتۈرگىنىنى يوق قىلىپ، ئورنىغا يېڭىسىنى بەرپا قىلىش، بەلگىلىگەن تەقدىرنى ئۆزگەرتىش قۇدرىتىگە ئىگىدۇر. قۇرئان بىزگە كلاسسىك ئەقىدىنىڭ دەل ئەكسىچە ئاللاھنىڭ يازغىنىنى ئۆچۈرەلەيدىغانلىقىنى بىلدۈرمەكتە. ئاللاھ خالىغىنىنى بىكار قىلىدۇ، خالىغىنىنى ئۆز جايىدا قالدۇرىدۇ. ئانا كىتاب، يەنى تەقدىر كىتابى ياكى لەۋھۇل مەھپۇز ئاللاھنىڭ دەرگاھىدىدۇر. رەئد، 39-ئايەت. ئاللاھ خەلقنىڭ ئەھۋالىنىڭ ئۆزگىرىشىنى بىر تەقدىر، يەنى شەرتكە مۇناسىۋەتلىك قىلغان. بىز ئىجتىمائىي ئۆزگىرىشنىڭ بۇ تەقدىرىنى قۇرئان بىلەن بىلەلەيمىز. ھەر قانداق بىر خەلق ئۆزىنىڭ نەپسىدىكىنى، يەنى ئەھۋالىنى ئۆزگەرتمىگۈچە، ئاللا ئۇلارنىڭ ئەھۋالىنى ئۆزگەرتمەيدۇ. رەئد، 11-ئايەت. قەدىرلىك قېرىنداشلار، ھازىر ئىستانبۇلدا، يەنى خۇپتەن نامىزىنىڭكى ئەزىنى توۋلاندى، جېنىم دوستلار. ئىنشاللا بۇ دەرسنى قىلىپ بولغاندىن كېيىن بىز خۇپتەن نامىزىمىزنى ئۆيدە ئۆتەيمىز، جېنىم دوستلىرىم. يەنى رەئد 11-ئايەت نېمىكەن؟ ھەر قانداق بىر خەلق، ئۇيغۇرمۇ بۇنىڭ ئىچىدە، ئۆزىنىڭ نەپسىدىكىنى، ئەھۋالىنى ئۆزگەرتمىگۈچە، ئاللا ئۇلارنىڭ ئەھۋالىنى ئۆزگەرتمەيدۇ. مانا بۇ ئىجتىمائىي ئۆزگىرىشتە ئاللا قويغان تەقدىر، يەنى ئۆلچەمدۇر. بۇ ئىلاھىي ئۆلچەمنىڭ ۋۇجۇدقا چىقىشى كىشىنىڭ ئۆز نەپسىدىكىنى ئۆزگەرتىش بىلەن باشلىنىدۇ. بۇنىڭ ئەكسىچە، ئۆز نەپسىدىكىنى ئۆزگەرتمەي تۇرۇپ، خەلقنىڭ ئەھۋالىنى ئۆزگەرتىشكە ئۇرۇنۇش ئاللاھنىڭ تەقدىرىگە رىئايە قىلمىغانلىق بولىدۇ. بۇ ھەرىكەت ئەلۋەتتە مەغلۇبىيەت بىلەن نەتىجىلىنىدۇ. ئۆزىنىڭ بىر كىشىلىك ئەھۋالىنى ئۆزگەرتىشكە قىيالمىغانلارنىڭ ئىنسانىي تۈزۈمنى ئۆزگەرتمەكچى بولۇشىمۇ يۇقىرىدىكى ئىلاھىي تەقدىرگە خىلاپتۇر. بۇنداق كىشىلەرنىڭ سەمىمىيىتىگە كىم ئىشىنىدۇ؟ وأن ليس للإنسان إلا ما سعى. ئىنسان پەقەت ئۆزىنىڭ ئىشلىگەن ئىشى، يەنى تىرىشچانلىقىنىڭ نەتىجىسىنى كۆرىدۇ. نەجم، 39-ئايەت. بۇ بىر ئۆزگەرمەس قانۇنىيەت، سۈننەتۇللا، يەنى تەقدىردۇر. شۇنداق، بۇ مۇۋەپپەقىيەتنىڭ قانۇنىدۇر، تىرىشقان ئۇتۇق قازىنىدۇ. بۇ قانۇنىيەتنى بەلگىلىگۈچى، بۇ تەقدىرنى بېكىتكۈچى ئاللاھتۇر. تىرىشچانلىق كۆرسەتمەي تۇرۇپ، بىر نەرسىگە ئىگە بولۇشنى تەمە قىلىش، ئاللاھ بەلگىلىگەن بۇ تەقدىرنىڭ سىرتىغا چىققانلىق بولىدۇ. بۇ ئۇنىڭ تەقدىر چۈشەنچىسىدە مەسىلە بارلىقىنى ئەكس ئەتتۈرىدۇ. ئەجىر قىلماي تۇرۇپ ئىگە بولۇش، تىرىشماستىن ئېرىشىش، بەدەل تۆلىمەي ئىگە بولۇش دېگەنلىكتۇر. ھېچقانداق بىر مۇۋەپپەقىيەت ئاللاھ بېكىتكەن تەقدىرنىڭ سىرتىدا ۋۇجۇدقا چىقمايدۇ. بۇ تەقدىر مۇسۇلمان بولسۇن، بولمىسۇن، ھەممە كىشى ئۈچۈن ئوخشاشتۇر. ئايەتتە لىلمۇئمىن، مۇئمىنلەر ئۈچۈن، مۇئمىن ئۈچۈن دېيىلمىگەن. ئەكسىچە، لىلئىنسان، ئىنسان ئۈچۈن دېيىلگەن. ئۇنداقتا، ئۇتۇق قازانماقچى بولغان كىشى بۇ ئىشتا پۈتۈن كۈچى بىلەن تىرىشىشى كېرەك. ئەلچىلەر مۆجىزىدىن ئىبارەت نېمەتكە ئىگە بولۇپ تۇرۇپمۇ، بۇ تەقدىرگە رىئايە قىلغان. رەسۇل باش قوماندان بولغان قوشۇنلارمۇ بۇ تەقدىرگە بويسۇنمىغان ۋاقىتتا مەغلۇبىيەتكە ئۇچرىغان ئىدى. يەنە مەسىلەن، سىنىلىش، ئىمان ئىمتىھانى بېرىش جەننەتكە كىرىشنىڭ تەقدىرىدۇر. سىنالماي، ئىمتىھان بەرمەي تۇرۇپ، جەننەتكە كىرىشنى ئارزۇ قىلىش ئاللاھنىڭ تەقدىرىگە قارشى چىقىشتىن باشقا نەرسە ئەمەس. بۇ ھەقىقەتنى ئاللاھ كىتابىدا مۇنداق بايان قىلماقتا: ئىنسانلار ئىمان ئېيتتۇق دەپ قويۇش بىلەنلا سىنالماي تەرك ئېتىلىمىز دەپ ئويلامدۇ؟ ئەنكەبۇت، 2-ئايەت. ئاللاھ سىلەردىن ھەقىقىي جىھاد قىلغانلارنى، بەرداشلىق بەرگۈچىلەرنى سىناپ، ئايرىماي تۇرۇپ، جەننەتكە كىرىشنى ئويلامسىلەر؟ ئال ئىمران، 142-ئايەت. ئىنساننىڭ تەقدىرى تاللاشتۇر دېدۇق. ئىنساننىڭ تەقدىرى تاللاش دېدۇق. ئىنسان تاللاشنى پەقەت ھۆر ئىرادىسى بىلەن ئەمەلىيلەشتۈرىدۇ. ئۇنداقتا بۇ ئىرادە قانداق ئىرادە؟ چەك-چېگرىسى بارمۇ؟ مۇتلەقمۇ ياكى چەكلىكمۇ؟ ئاللاھنىڭ چەكسىز ئىرادىسى بىلەن ئىنساننىڭ چەكلىك ئىرادىسى ئوتتۇرىسىدىكى زىل مۇناسىۋەت نېمە؟ بۇ سوئاللارنىڭ جاۋابىنى يەنىلا قۇرئاندىن ئىزدەيلى. قەدىرلىك قېرىنداشلار، ئېكراننىڭ ئارقىسىدا كۆرۈپ تۇرغان ئىمان ئىنساننىڭ بەختى دېگەن، يەنى مۇنۇ كىتابنىڭ ئىككىنچى بابى، يەنى تەۋھىد ئىنساننىڭ غايىسى دېگەن بابتىن، ئىنساننىڭ تەقدىرى تاللاشتۇر دېگەن ناھايىتى گۈزەل بىر ماۋزۇنى سىلەر بىلەن ئورتاقلىشىپ ئۆتتۈم. ئەمدى ئىرادە ھۆرىيىتى دېگەن مەزمۇننى سىلەر بىلەن ئورتاقلاشقاندىن كېيىن، دەرسىمىزنى مۇشۇ يەردە كېسىمىز، ئىنشائاللا، قەدىرلىك قېرىنداشلار. سائەت يەنە 20 مىنۇت بولاي دەپتۇ. ئانا بولسا ھىدايەت ۋە زالالەتنى كېيىنكى دەرسكە قويىمىز. ئەمدى ئىرادە ھۆرىيىتىنى ئوقۇپ ئۆتەيلى. ئىرادە ھۆرىيىتى. ئىنسان ھايات سەھنىسىنىڭ ئارقىسىغا ئىتتىرىلىدىغان ھەر قانداق دىن ۋە ئىدېئولوگىيە ئىشىنى باشتىلا خاتا باشلىغان بولىدۇ. ئىنساننى ھايات سەھنىسىنىڭ ئارقىسىغا ئىتتىرىدىغان ھەر قانداق دىن ۋە ئىدېئولوگىيە ئىشنى باشتىلا خاتا باشلىغان بولىدۇ. گەرچە بەزىلەر كىتاب مەركەزلىك بىر دىن چۈشەنچىسىنى توختىماي تەكىتلەپ، ئومۇمىيلاشتۇرۇشقا تىرىشىۋاتقان بولسىمۇ، ئەمما ئىسلام ئىنسان مەركەزلىك بىر دىندۇر. بۇ سەۋەبتىن كىتابلار ئىنسانغا ئەۋەتىلگەن. ئىسلام ئىنساننى ئىككىنچى ئورۇنغا قويغان بىر ئەقائىد، بىر تەپسىر، بىر رىۋايەت، بىر فىقىھ ئىلمىمۇ بىرىنچى قەدەمدىلا ئىشىنى خاتا باشلىغان دېمەكتۇر. شۇنى ئېنىق ئايدىڭلاشتۇرۇۋېلىشىمىز لازىمكى، ئىنسان ئاللاھنىڭ قۇلى ۋە مالى ئەمەس، بەلكى بەندىسى ۋە خەلىپىسىدۇر. بۇ سەۋەبتىن ئاللاھ ئىنسانغا خوجايىن مالىغا مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلمىغان. قۇلنىڭ خوجايىنىغا ئىتائەت قىلىشى زۆرۈرىيەتتۇر. لېكىن بەندىنىڭ ئىتائىتى ئىرادىنى ئاساس قىلغان ئىتائەتتۇر. بۇ سەۋەبتىن ئىرادىنى ئاساس قىلغان ئىتائەتنىڭ مۇكاپاتى جەننەتتۇر. ئىرادە ھۆرىيىتى ئاللاھ ئىنسانغا بەخش ئەتكەن ئەڭ چوڭ نېمەتتۇر. بۇ نېمەتنى توغرا ۋە لايىقىدا ئىشلىتىش بەندىلىك تەقەززاسىدۇر. بۇ نېمەتنى ئىسراپ قىلغۇچى ئەسلىدە ئۆزىنىڭ ھاياتىنى زايە قىلىۋەتكەن بولىدۇ. ئىرادىسىنى ئاللاھقا لايىق بەندە بولۇش يولىدا ئىشلەتمىگەن بىر كىشى ئۆزىگە بەخش ئېتىلگەن ئىرادىنى يامانلىققا ئىشلەتكەن بولىدۇ. ئىرادىنى يارىتىلىش مەقسىتىگە ئۇيغۇن شەكىلدە ئىشلەتمىگەندە، ئۇ ھۆرلۈك ئېلىپ كېلىشنىڭ ئورنىغا قۇللۇق، يەنى كۆنۈپ قېلىش ئېلىپ كېلىدۇ. بۇ سەۋەبتىن ئەتراپىڭىزغا نەزەر سالغان ۋاقتىڭىزدا، ئاللاھقا بەندە بولۇشنى تاللىمىغانلارنىڭ ناھايىتى ئەرزىمەس نەرسىلەرگە قۇل بولغانلىقىنى كۆرىسىز. ئاللاھتىن غەيرىگە بەندە بولغۇچى پەقەت ئىمانىنىلا يوقىتىپ قويماستىن، ھۆرلۈكىنىمۇ يوقىتىپ قويىدۇ. كۈنىمىزدە مەخلۇقات دەرىجىسىدە ئۆزىدىن تۆۋەن ئورۇندا تۇرىدىغان شەيئىلەرگە، مال-مۈلۈك، دۇنيا ۋە ھەر خىل ئاددىي نەرسىلەرنىڭ قۇلىغا ئايلاندۇرۇلغان ئىنسان ئىمان ئارقىلىق ئىگە بولىدىغان ھۆرىيەت بىلەن ئۇچرىشىپ باقمىغان زامانىۋى مەدەنىيەتنىڭ ئەسىرىدۇر. بىر زامانلار غەرب مەدەنىيىتىنىڭ سوۋېتچە ئىزاھاتى بولغان باراۋەرلىك، سافالەت، يەنى يوقسۇللۇق، ئاتالەت، ھۇرۇنلۇق ۋە جاھالەت بولغان بولسا، بۈگۈن غەرب مەدەنىيىتىنىڭ ئامېرىكىچە ئىزاھاتىدا ھۆرىيەت مۇستەملىكە، شەھۋەت ۋە ئادىمىيلىك، ئىززەت ھۆرمىتىدىن يوقسۇن بولۇش ئەركىنلىكىنى ئىپادىلىمەكتە. بىر تەرەپتە ئىنسان ئىرادىسىنى ئىنكار قىلىپ، ئۇنىڭغا شامالنىڭ قوينىدىكى بىر ياپراق مىسالى قارايدىغان بىپەرۋا چۈشەنچە، يەنە بىر تەرەپتە ئەركىنلىكنى نېمىنى خالىسا شۇنى قىلىش دەپ چۈشىنىپ، چەكلىك بولغان ئىنسان ئىرادىسىنىڭ ئۈستىدىكى چەكسىز ئىلاھىي ئىرادىنى رەت قىلىدىغان ھەددىنى بىلمەس چۈشەنچە مەۋجۇت بولۇپ كەلدى. ئالدىنقىسى ئىنساننىڭ ئەقلىنى رەت قىلىپ، ئۇنى مەسئۇلىيەتسىز ھالغا كەلتۈرگەن بولسا، كېيىنكىسى ئىنساندىكى ئىلاھىي ھەدىيە بولغان روھنى رەت قىلىپ، ئىنساننى مەسئۇلىيەتسىز قىلىپ قويماقتا. ئالدىنقىسى ئىنساننى ئاللاھنىڭ ئىنسان ئۈچۈن تەقدىر قىلغان قىممەت قاراشلار، يەنى قەدەردىن تېخىمۇ تۆۋەن بولغان نۇقتىغا چۈشۈرۈپ قويۇپ، ئىلاھىي تەقدىرگە قارشى چىقماقتا. كېيىنكىسى ئىنساننى ئاللاھ تەقدىر قىلغان قىممەت قاراشلار، يەنى قەدەردىن ئۈستۈن تۇتۇپ، ئىلاھىي تەقدىرگە قارشى چىقماقتا. ئىلاھىي ئىرادە بىر ئىمان مەسىلىسىدۇر. كالامچىلار بۇ تېمىنى مەزھەپ جەڭگى-جېدەللىرىدە ئېغىر تىپلىق توپ سۈپىتىدە ئىشلەتكەن. تەقدىرگە ئىمان ئېيتىشنى ئىرادە ھۆرىيىتىنىڭ قارشى قۇتۇپىغا يەرلەشتۈرۈپ قويۇش، ئىنساننىڭ ئىرادىسىز مەخلۇق ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرگەن پىرقىلەر بىلەن ئىنسان ئىرادىسىنىڭ مۇتلەق ھۆر ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرگەن پىرقىلەرنى خالتا كوچىغا باشلاپ كىرگەن. بۇ دەتالاشلاردا ئىنساننىڭ ئىرادىسىنى ئىنكار قىلىپ، ئۇنىڭ تەقدىرىنى جانسىز مەخلۇقلارنىڭ ۋە ھايۋانلارنىڭ تەقدىرى بىلەن تەڭ دەرىجىگە چۈشۈرۈپ قويغان جەبرىچى تەقدىر چۈشەنچىسىنىڭ ئەڭ چوڭ خاتالىقى، ئىنساننى خۇددى ئاللاھنىڭ رەقىبىدەك قاراپ، مەسىلىگە بۇ نۇقتىدىن مۇئامىلە قىلغانلىقىدۇر. بۇ چۈشەنچە نەتىجىسىدە ئىنساننىڭ چەكلىك ۋە يارىتىلغان ئىرادىسىنى ئاللاھنىڭ چەكسىز ۋە يارىتىلمىغان ئىرادىسىنىڭ رەقىبىدەك قاراش مۇقەررەردۇر. مەسىلە بۇ نۇقتىدىن تەھلىل قىلىنغانلىقىدىن، بەزىلەر مەسىلىنىڭ ماھىيىتىگە قارىماستىن، ئاللاھنىڭ ئىرادىسىنى قۇتقۇزۇشنى ئۆزىگە ۋەزىپە قىلىۋالغان. نەتىجىدە، رەددىيە سۈپىتىدە ئوتتۇرىغا چىققان بۇ مەنتىقسىز زوق ۋە ئىشقنىڭ تۈرتكىسىدە ئىنساننىڭ ئىرادىسىنى ئىنكار قىلىشقا باشلىغان. بۇ جەرياندا قىلىۋاتقان ئىشىنىڭ دىننى ۋە ئىماننى قۇتقۇزىدىغان بىر خىزمەت ئىكەنلىكىگە باشقىلارنى ئىشەندۈرۈش ئۈچۈن ئىلاھىي ئىرادە رەت قىلىنىۋاتىدۇ، ئىماندىن چىقىپ كېتىۋاتىمىز شوئارلىرىنى كۈچىنىڭ بېرىچە توۋلىغان. ھالبۇكى، ئىشنىڭ ھەقىقىتى ئۇنداق ئەمەس ئىدى. لېيىغان سۇ تىنىپ سۈزۈلگەندە، بۇ ھەقىقەت ئوتتۇرىغا چىقتى. ئىنسان ھەقىقەتەن ھەرقانداق بىر مەسىلىدە ئاللاھقا رەقىب بولالامدۇ؟ ھەر جەھەتتىن ئاللاھقا موھتاج بولغان ئىنساننىڭ يارىتىلغان ئىرادىسى، ئۇ ئىرادىنى بەخش ئەتكەن كۈللى ئىلاھىي ئىرادە ئۈچۈن خەۋپ تەشكىل قىلالامدۇ؟ ئىنسان ئىرادىسىنى ئىنكار قىلىدىغان بۇ چۈشەنچە نۇقتىسىدىن قارىغاندا، يۇقىرىدىكى سوئالنىڭ جاۋابى ھەئە، شۇنداق ئىدى. بۇ مەنتىقىگە ئاساسلانغاندا، ئىنسان ئاللاھ ئۈچۈن، ئىنسان ئىرادىسى ئىلاھىي ئىرادە ئۈچۈن بىر خەۋپ تەشكىل قىلغان ئىدى. بۇ سەۋەبتىن ئاللاھنى ياخشى كۆرىدىغانلار ئىنسان ۋە ئىنساننىڭ ئىرادىسىگە قارشى ئىزچىل كۈرەش قىلىش كېرەك ئىدى. دېمىسىمۇ، ئەھۋال شۇنداق بولدى. بۇنداق چۈشىنىش ئەسلىدە ئاللاھنىڭ تەقدىرىگە، يەنى ئۆلچىمىگە رازى بولماسلىق، ئۇنىڭغا قارشى چىقىشتۇر. نېمە ئۈچۈن؟ بۇنىڭ سەۋەبى ناھايىتى ئاددىي. چۈنكى ئىنسانغا ئىرادىنى بەرگۈچى ۋە ئۇنى ياراتقۇچى ئاللاھتۇر. ئىرادە ئەركىنلىكىنى ئىنساننىڭ تەقدىرى قىلىپ ياراتقۇچى ئاللاھتۇر. ألا يعلم من خلق. ئاللاھ ياراتقىنىنى بىلمەمدۇ؟ مۈلۈك 14-ئايەت. ئاللاھ ياراتقان مەخلۇقلىرىنى بىلگەنلىكى ئۈچۈن، مەۋجۇدىيەت ئىچىدە ئىنساننى تاللاپ، يەر يۈزىگە خەلىپە، ۋەكىل، نائىب قىلدى ۋە ئىنسانغا ئۆز روھىدىن پۈۋلىگەندەك ئۆز ئىرادىسىدىنمۇ بەردى ۋە بۇ ئارقىلىق ئىنساننى باشقا مەخلۇقلاردىن ئۈستۈن قىلدى. مانا بۇ، ۋەلەقەد كەررەمنا بەنى ئادەم. شۈبھىسىزكى، بىز ئادەم بالىلىرىغا ئىرادە ئەركىنلىكى، ئەقىل ۋە ئاڭ بەخش ئېتىپ نېمەت بەردۇق، ھۆرمەت قىلدۇق. ئىسرا 70-ئايىتىنىڭ مەنىسىدۇر. ئەقىدە ئاللاھنىڭ قۇدرىتى ۋە تەقدىرىگە ئىمان ئېيتىش بىلەن كۈچەيگەندە، دىنىي پائالىيەت، ئەمەلمۇ ئىنساننىڭ ئىرادە ۋە تاللاش ئەركىنلىكى بىلەن يۇقىرى كۆتۈرۈلىدۇ. ئەگەر ئۇنداق بولمايدىكەن، مۇشرىكلارغا ئوخشاش، مۇبادا ئاللا خالىغان بولسا ئىدى، بىز شېرىك كەلتۈرمەيتتۇق چۈشەنچىسىگە ئىگە بولۇش مۇقەررەردۇر. تۆۋەندىكى ئايەت جەبرىيچە تەقدىر ئەقىدىسى تايانغان ئەڭ مەشھۇر دەلىلدۇر. ئالەملەرنىڭ رەببى بولغان ئاللا خالىماي تۇرۇپ، سىلەر خالىيالمايسىلەر. تەكۋىر، 29-ئايەت. بۇ ئايەت ئاللاھنىڭ ئىنساننىڭ ئىرادىلىك بىر مەخلۇق بولۇشىنى خالىمىغانلىقى شەكلىدە شەرھلىنىپ كېلىندى. ھالبۇكى، ئايەتتە بۇ مەنىنى ئىپادىلەيدىغان ئەڭ كىچىك بىر ئىشارەت، ئىما يوق. ئەكسىچە، بۇ ئايەتتە تەقدىرگە ئىماننىڭ ئاساسى بولغان بىر ئىمان ئاساسى ئەسلىتىلمەكتە. ئاللا خالىمىغان ھېچقانداق بىر نەرسە مەۋجۇت بولمايدۇ. ئاللا خالىمىغان ھېچقانداق بىر ئىش ۋۇجۇدقا چىقمايدۇ. بۇنىڭغا ئىمان ئېيتىش مۆمىنلىكنىڭ بىر شەرتىدۇر. ئاللا ئىنساننىڭ تاللىشىنى خالىغان، ئىنسانغا ئۆز ئىرادىسىدىن ئىرادە، ئۆز قۇدرىتىدىن بىر قۇدرەت بەرگەن بولسا، بىرسى چىقىپ ئاللاھقا، ياق، رەببىم، سەن ئىنسانغا ئىرادە بەرسەڭ بولمايدۇ. ئىنسانغا كۈچ-قۇدرەت بېرەلمەيسەن. ئىنساننى تەقدىرىڭگە شېرىك ۋە مەسئۇل قىلالمايسەن، دېگەن مەنىدە بىر مۇئامىلە قىلالمايدۇ. ئاللا ئىنساننىڭ خالىشىنى ئىرادە قىلغان ۋە ئىنسان ئاللاھنىڭ ئىزنى ۋە ئىرادىسى بىلەن خالىماقتا. ئىنسان ئىرادىسىنى ياراتقان ۋە ئىرادىسىنى ئىشلىتىشكە بۇيرۇغۇچى ئاللاھتۇر. بۇ ئايەتنى مانا بۇ شەكىلدە چۈشىنىش كېرەك. ئاللاھقا شېرىك قوشقانلار، ئاللاھ خالىمىسا بىز شېرىك قوشمايتتۇق دېگەندە، ئاللاھنىڭ خالىغىنىنىڭ ئەسلىدە ئىنسان ئۈچۈن بىرسىنىڭ كاپىر، بىرسىنىڭ مۆمىن بولۇشى ئەمەس، بەلكى ئىمان ۋە كۇپۇرنى تاللاش قابىلىيىتى بولغان ئىرادە ئىكەنلىكىنى نەزەردىن ساقىت قىلغان ئىدى. ئەلۋەتتە، ئاللا خالىسا ۋە ئىرادە قىلغان بولسا، ئۇلار شېرىك كەلتۈرمەيتتى، قوشالمايتتى. ئاللا خالىغان بولسا، شېرىك كەلتۈرمەيتتى. بىز سېنى ئۇلارغا كۆزەتكۈچى قىلغىنىمىز يوق. ئەنئام، 107-ئايەتتە دەيدۇ قۇرئان. ئۇنداقتا ئۇلارنىڭ شېرىك قوشۇشىدا ئاللاھنىڭ بىر دەخلى يوق. ئەگەر بۇنداق دېسە، ئۇلارغا ئاللاھقا تۆھمەت قىلغان بولىدۇ. ئۇلار قاچانكى ئېزىشنى خالىغان، كۇپۇرنى تاللىغان بولسا، ئاللاھ ئۇلارنى شۇ ۋاقىتتىن باشلاپ ئازدۇرغانىدى. قانداق ئازدۇرغان؟ ئۇلار كۇپۇرغا يۈزلەنگەندە ئىشلەتكەن تىل، ئاۋاز، ئېنېرگىيە، ھايات ۋە كۇپۇرنى تاللىغان ئىرادىسىنى ياراتقۇچى ئاللاھتۇر. ئاللاھنىڭ ئازدۇرۇشى مانا مۇشۇنداق بولىدۇ. ئۇلار ھەقتىن بۇرۇلۇپ كەتكەندىن كېيىن، ئاللاھ ئۇلارنىڭ دىللىرىنى ھىدايەتتىن بۇرۇۋەتتى. سەپ، 5-ئايەت. ئۇلار ئەمەللىرى ئارقىلىق بۇرۇلغانلىقتىن، ئاللاھمۇ ئۇلارنىڭ ئەقىدىسىنى بۇرۇۋەتكەنىدى. چۈنكى ئاللاھ قەلبلەرنىڭ ھەقىقىي ساھىبى ۋە مۇقەللىبۇل قۇلۇب، قەلبلەرنى ئۆرۈپ تۇرغۇچىدۇر. ئاللاھ قۇرئاندا ئىنسانغا ئىرادە بېرىشتىن تارتىپ، ھەر نەرسىنى بېرىشكە قادىر ئىكەنلىكىنى بايان قىلماقتا. دۈشمىنىڭلارغا يەتكۈزگەن مۇسىبىتىڭلارنىڭ يېرىمى سىلەرگە يەتكەندە، بۇ مۇسىبەت قاياردىن كەلدى دەپ سورامسىلەر؟ ئېيتقىنكى، ئۇ سىلەرنىڭ ئۆزەڭلاردىن كەلدى. ئاللاھ ھەقىقەتەن ھەر نەرسىگە قادىردۇر. ئال ئىمران، 165-ئايەت. شۇنداق، ئاللاھ ھەر نەرسىگە قادىردۇر. ئايەتنىڭ نېمە ئۈچۈن مۇشۇنداق ئاخىرلاشقانلىقى ھەققىدە ئويلىنىپ باقتىڭلارمۇ؟ بۇ يەردە ئاللاھ مۆمىنلەرگە يەتكەن مۇسىبەتنى ئۇلارنىڭ ئۆزلىرى تاللىغانلىقىنى، ئۆزلىرى بەلگىلىگەنلىكىنى، قىلمىشلىرى سەۋەبلىك بۇ ئاقىۋەتكە دۇچار بولغانلىقىنى بايان قىلماقتا ۋە مۇنداق دېمەكتە: ئاللاھ دەرگاھىدا بالانى تەلەپ قىلىش، رازىلىقى ياكى غەزىپىگە سەۋەبچى بولۇشنى بەندىنىڭ قىلمىشىغا مۇناسىۋەتلىك قىلىش قۇدرىتىگە ئىگە. يەنى ئاللاھ بەندىگە خالىغىنىنى تاللاش كۈچىنى بېرىش قۇدرىتىگە ئىگە. ئاللاھ قادىر بولغان ھەممە نەرسە ئىچىدە بۇمۇ بار. قۇرئاندا ئىرادىنىڭ ئاللاھنىڭ سۈننىتىدىكى ئورنىنى، يەنى ئىنساننىڭ ياخشى ۋە ياماننى تاللاشقا قادىر ئىكەنلىكىنى ئەكس ئەتتۈرىدىغان نۇرغۇن ئايەت بار. تۆۋەندە بىر قانچە مىسال كەلتۈرەيلى. نەپسكە ۋە ئۇنى ياراتقۇچىغا، ئۇنىڭغا فۇجۇر ۋە تەقۋا، يامانلىق ۋە ياخشىلىقنى بىلدۈرگۈچىگە قەسەمكى، نەپسىنى پاكلىغان كىشى چوقۇم مۇرادىغا يېتىدۇ. ئۇنى كىرلەتكەن، بۇلغىغان كىشى زىيان تارتىدۇ. شەمس، 7-، 8-، 9-، 10-ئايەتلەر. شۈبھىسىزكى، ئۇنىڭغا يولنى كۆرسەتتۇق. خالىسا شۈكۈر قىلغۇچى بولىدۇ، خالىسا كۇپۇر قىلغۇچى بولىدۇ. ئىنسان، 3-ئايەت. ئاللاھ سىلەرنى ياراتتى. سىلەردىن بەزىڭلار كۇپۇرلۇق قىلغۇچىدۇر، بەزىڭلار ئىمان ئېيتقۇچىلاردۇر. ئاللاھ قىلمىشىڭلارنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. تەغابۇن سۈرىسى، 2-ئايەت. ئۇلاردىن بەزىسى ئىمان ئېيتتى، بەزىسى كاپىر بولدى. بەقەرە سۈرىسى، 253-ئايەت. مانا بۇ ئايەتلەر ئىنسان تەقدىرىنىڭ تاللاش ئىكەنلىكىنى بايان قىلماقتا. ئۆز خاھىشى بويىچە مۇئامىلە قىلىنغاندا، قۇرئاندىكى بەزى ئايەتلەرنى جەبىر ئەقىدىسىگە ماس ھالدا تەئۋىل قىلغىلى بولىدۇ. ھالبۇكى، قۇرئان ئۆزىدە زىتلىق بارلىقىدىن ئىبارەت ئازغۇن قاراشنى قاتتىق رەت قىلىدۇ. بۇ ئەھۋالدا ئىككى خىل چۈشەنچىدىن بىرسىنى خاتا دېيىشىمىزگە توغرا كېلىدۇ. قايسى چۈشەنچىنىڭ خاتا ئىكەنلىكىنى ئايرىش ئۈچۈن ئۆلچەم قىلىنىدىغان ئۇسلۇب، قۇرئان تەلىماتىنى ئۆزىنىڭ بىر پۈتۈن گەۋدىسى ئىچىدە ئىدراك قىلىپ، رەسۇلۇللانىڭ سۈننىتى ۋە چۈشەندۈرۈشى بىلەن بىرلەشتۈرۈشتۇر. مانا بۇ ئەھۋالدا ئىنساننىڭ ئىرادە ئەركىنلىكىنى رەت قىلىشنىڭ قۇرئاننى رەت قىلىش بىلەن ئوخشاش ئىكەنلىكىنى بىلىپ يەتكىلى بولىدۇ. تەقدىرگە مۇناسىۋەتلىك ئايەتلەرنى مۇنداق شەكىلدە چۈشىنىش ئەڭ توغرىدۇر. ئىنساننىڭ ھۆرلۈكى ھەققىدە توختالغان ئايەتلەر ئىنسانغا مۇناسىۋەتلىك بولۇپ، بۇلار ئىنساننىڭ مەسئۇلىيەت دائىرىسىنى ۋە ئىرادىسىنىڭ چەك-چېگرىسىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئاللاھنىڭ مۇتلەق ئىرادىسى ۋە قۇدرىتى ھەققىدە توختالغان ئايەتلەر ئاللاھقا مۇناسىۋەتلىك بولۇپ، ئىنساننىڭ چەكلىك ئىرادىسى ئاخىرقى نۇقتىغا ئۇلىشىپ، ياراتقۇچىنىڭ چەكسىز ئىرادىسى باشلانغان نۇقتىنى كۆرسىتىپ بېرىدۇ. تەقدىر ئۆزىدىن مەلۇم بولۇپ تۇرغاندەك، ھەر نەرسىنىڭ ئورنىنى، ئۆلچىمىنى، قانۇنىنى، ماكانىنى ۋە زامانىنى كۆرسىتىپ بېرىدۇ ئەمەسمۇ؟ ئىرادىسىنى ئىشلەتكەن كىشىلەر تارىخ بويىچە زۇلۇمغا ۋە نەپسى خاھىشىغا تايانغان تۈزۈملەرنى ئەنسىرىتىپ، قورقۇتۇپ كەلگەن. ئىنسانىيەتنىڭ ئۆزگەرمەس ئىلاھىي قىممەت قاراشلىرىنى ئۆزىگە ئۇل قىلمىغان تۈزۈملەر ئىرادىسىدىن ئاكتىپ پايدىلىنىدىغان شەخسىيىتىنى شەكىللەندۈرەلمىگەن، ئىنسانىيەتنىڭ ئۆزگەرمەس ئىلاھىي قىممەت قاراشلىرىنى ئۆزىگە ئۇل قىلمىغان تۈزۈملەر ئىرادىسىدىن ئاكتىپ پايدىلىنىدىغان شەخسىيىتىنى شەكىللەندۈرەلىگەن كىشىلەرنى ھاكىمىيىتى ئۈچۈن خەۋپ دەپ قارايدۇ. يەنى ھاكىمىيىتىگە خەۋپ دەپ قارايدۇ. ئۆتمۈشتىن بۈگۈنگىچە ئەھۋال مانا مۇشۇنداق بولۇپ كەلدى. مانا شۇ سەۋەبتىن ئەمەۋى خەلىپىسى ئابدۇلمەلىك بىن مەرۋان جەبرىي چۈشەنچىنى رەت قىلىپ، ئىنسان ئىرادىسىنى ھىمايە قىلغان ھەسەن ئەل بەسرىنى ئازارلاپ ئەۋەتكەن مەكتۇپتا، مۆمىنلەرنىڭ ئەمىرى سەندىن نەقىل قىلىنغان بۇ سۆزلەرنى ياقتۇرمىدى، دەپ تەھدىت سالغان. ھەسەن ئەل بەسرىمۇ يازغان جاۋاب مەكتۇپىدا ئىنساننىڭ ئىرادە ۋە تاللاش ئەركىنلىكىگە ئىگە ئىكەنلىكىنى قۇرئان ئايەتلىرى بىلەن ئىسپاتلاپ مۇنداق دېگەنىدى: سەلەفلىرىمىز ئارىسىدا ئىنسانلارنىڭ تاللاش ئەركىنلىكىنىڭ بارلىقىنى ئىنكار قىلىدىغان ھېچكىم يوق ئىدى. شۇڭا ھېچكىم بۇ ھەقتە دەتالاش قىلمىغان. چۈنكى ئۇلار بۇ مەسىلىدە ھەمپىكىر ئىدى. بىزنىڭ بۇ مەسىلە ھەققىدە توختىلىشىمىز بەزىلەرنىڭ ئۇنى، يەنى ئىنسان ئىرادىسىنى رەت قىلىپ، بىدئەتكە پاتقانلىقى سەۋەبىدىندۇر. ئىرادە ئەركىنلىكى بولمىغان بىر يەردە دۇئا، تىلەك، شۈكۈر قاتارلىق قۇرئانىي ئۇقۇملارنىڭ بىر ئەھمىيىتى بولمايدۇ. چۈنكى بۇ ئۇقۇملار ئاكتىپ بىر تەقدىر ئەقىدىسىنى تەقەززا قىلماقتا. بىز ئۆزگىرىشچان تەقدىر ئەقىدىسى دەپ ئاتىغان بۇ چۈشەنچىدە ئاللاھ بەندە مۇناسىۋىتى ھەر دائىم جانلىق ۋە ھەرىكەتچاندۇر. ئىزچىل جانلىقلىق ئۈستىگە قۇرۇلغان بۇ تەقدىر ئەقىدىسىدە ئىنسان ھەر ۋاقىت بەندە ئىكەنلىكىنى ۋە ئاجىزلىقىنى ھېس قىلىپ تۇرىدۇ. بۇ سەۋەبتىن شېرىك مەنىسىنى ئىپادىلەيدىغان ئۆز-ئۆزىگە يېتەرلىك بولۇش چۈشەنچىسىنى يىراق بولىدۇ. ئۆز تەقدىرىنى، قەدىر-قىممىتىنى بىلىدۇ، ئۆزىنى بىلگەن ئاللاھنى بىلىدۇ. بىز ئىنساننىڭ ئىرادە ئەركىنلىكىگە ھۆرمەت قىلىشنى ئاللاھتىن ئۆگىنىشىمىز كېرەك. مۇتلەق ھۆكۈم قىلغۇچى، مۇتلەق كۈچ-قۇدرەت ئىگىسى بولغان ئاللاھ ئۆزىگە خىيانەت قىلىدىغانلارغىمۇ مەردلىك بىلەن ئىرادە ئەركىنلىكى بەخش ئەتكەن ۋە بۇ ئىرادە ئارقىلىق ئۆزىگە شېرىك قوشۇش، كۇپۇرلۇق قىلىشتەك تۇزكورلۇق قىلمىشلىرى سادىر بولغاندىمۇ، ئۇ ئىرادىنى تارتىۋالمايدۇ. ئاللاھنىڭ بۇ ئەخلاقىنى ئۆزىگە ئۆرنەك قىلىش ئىنساننىڭ ئاللاھقا بەندە بولۇشتا كامالەتكە يېتىشىنىڭ تەقەززاسىدۇر. ئىنسان ئىرادە ئەركىنلىكىنى ئىنسانىيەتنىڭ ۋە ئۆزى مەنسۇپ بولغان قەۋمنىڭ سائادىتى ۋە خاتىرجەملىكىنى بۇزىدىغان شەكىلدە ئىشلەتكەندە، باشقىلارنىڭ ھەققىگە تاجاۋۇز قىلغان بولىدۇ. بۇ سەۋەبتىن ئۇ جازاغا تارتىلىدۇ. ئەگەر ئىنساندا ئىرادە ئەركىنلىكى بولمىغان بولسا، ئەلچىلەر ۋە كىتابلارغا ھاجەت تۇيۇلمايتتى. ئىسلامنىڭ ئەڭ ئاخىرقى دىن بولۇشى ئىنسان ھۆررىيىتىنى كامالەتكە ئېرىشتۈرگەنلىكىدىندۇر. ئىسلامىي دۇنيا قاراش ھەر تۈرلۈك ئاشقۇنلۇق رەت قىلىنغان بىر دۇنيا قاراشتۇر. بۇ سەۋەبتىن ئىنسان ھۆررىيىتىنى ئىنكار قىلىدىغان ياكى ئىنساننىڭ مۇتلەق ھۆر ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرىدىغان قاراشلارنى رەت قىلىدۇ. چۈنكى مەۋجۇتلۇقى باشقا بىرسىگە موھتاج بولغان ھەر قانداق بىر نەرسە مۇتلەق سۈپىتىگە ئىگە بولالمايدۇ. ئىنسان ئۆز-ئۆزىگە يېتەرلىك مەخلۇق ئەمەس. مەۋجۇتلۇقى دائىم ئۆزىدىن ئۈستۈن بىر مەۋجۇداتقا بېقىنىدۇ. يەنى ياراتقۇچىسى ۋە كامالەتكە يەتكۈزگۈچىسى بولغان ئاللاھقا بېقىنىدۇ. بۇ چۈشەنچە ماتېرىيالىزمنىڭ ئىنسان چۈشەنچىسىگە تۈپتىن زىت بولغان ۋە ئۇنى رەت قىلىدىغان چۈشەنچىدۇر. ئۇنىڭدىن باشقا ئىنسان قەدىر-قىممەتسىز مەخلۇق ئەمەس. مەۋجۇتلۇقى باشقا بىر مەۋجۇدىيەتتە يوق بولۇپ كېتىدىغان دەرىجىدە قەدىر-قىممەتسىز ئەمەس. بۇ پانتېئىزم، ۋەھدەتى ۋۇجۇد چۈشەنچىسىگە بېرىلگەن بىر رەددىيەدۇر. ئىنسان خەلىپىدۇر. بۇ ئەھۋالدا ئۇ مۇتلەق ھۆردىن ئالغان ھوقۇقىغا ئاساسەن، مەخلۇقات ئىچىدە ئەڭ ھۆر، ئەڭ شەرەپلىك ۋە ئەڭ تەرەققىي قىلغان مەخلۇقتۇر. ئاللاھ ئىنسانغا ھۆرىيەت ۋە تاللاش ئەركىنلىكىنى بېرىش ئۈچۈن خەلىپە قىلغان. ئىنساننى خەلىپە قىلغانلىقى ئۈچۈن ھۆرىيەت ۋە تاللاش قابىلىيىتىگە ئىگە قىلىنغان. ئەگەر ھۆرىيەت ۋە تاللاش قابىلىيىتى بولمىغان بولسا ئىدى، جاۋابكارلىق، جازا، مۇكاپات، جەننەت، جەھەننەم، مەھشەرنىڭ بىر مەنىسى ۋە ئەھمىيىتى بولمايتتى. ئىنسان ئىرادە ئەركىنلىكىنى ئىشلەتكەندە، ئۆزىگە بېرىلگەن دائىرىدىن ھالقىپ كەتسە، ئالدىغا باشقا بىر كۈچ چىقىدۇ. ئۇ كۈچنىڭ ئىگىسى ئىنسانغا بەلگىلەنگەن دائىرىدىن ھالقىپ كېتىش كۈچىنى بەرگەن ئىلاھىي ئىرادىدۇر. ئىنسان ئەركىنلىكىنى يامان ئىشقا ئىشلەتكەندە پەقەت ھوقۇقۇللا، ئاللانىڭ ھەققىگە تاجاۋۇز قىلغان بولۇپلا قالماي، يەنە ھوقۇقۇل ئىباد، بەندىنىڭ ھەققىگە تاجاۋۇز قىلغانمۇ بولىدۇ. بۇ سەۋەبتىن ئىسلامدا شەخسنىڭ ھۆرىيىتى ئاۋامنىڭ ھۆرىيىتىنى خەۋپكە ئۇچراتمايدىغان شەكىلدە بەلگىلەنگەن. شۇنداقلا ئاۋامنىڭ ھۆرىيىتى شەخس ھۆرىيىتىنى بوغىدىغان، شەخسنى پادىغا ئايلاندۇرىدىغان ھەر تۈرلۈك ئۇرۇنۇشلار قاتتىق رەت قىلىنغان. بۇ سەۋەبتىن ھاراق ئىچكۈچىگە كۆپچىلىك ھۇزۇرىدا جازا ئىجرا قىلىنسىمۇ، سۈيدۈك ياكى زەھەر ئىچكۈچىگە ھېچقانداق بىر جازا ئىجرا قىلىنمايدۇ. بولمىسا ھەر ئىككىسى ئوخشاشلا ھارام. نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ؟ چۈنكى كىشى ھاراق ئىچىش بىلەن كىشىلىك ئەركىنلىكىنىڭ دائىرىسىدىن ھالقىپ، ئاۋامنىڭ ھۆرىيىتىگە تاجاۋۇز قىلماقتا. ئىجتىمائىي ۋە ئەخلاقىي جەھەتتىن بۇزۇقچىلىققا سەۋەب بولماقتا. ئەگەر بىراۋ ھاراق ئىچكەندە ئۇنى ھېچكىم كۆرمىگەن، يۇقىرىدا تىلغا ئېلىنغان بۇزۇقچىلىققا سەۋەب بولمىغان بولسا، بۇنداق ئەھۋالدا ئۇنىڭ بۇ قىلمىشى ئاللاھ بىلەن ئۆزى ئوتتۇرىسىدىكى ھەق-ھوقۇقنى دەپسەندە قىلىش بىلەن چەكلەنگەن بىر گۇناھقا ئايلىنىدۇ. ئۇنىڭ بۇ قىلمىشى بەندە ھەق-ھوقۇقىنى دەپسەندە قىلىش باسقۇچىغا يەتمىگەن بولىدۇ. بۇ سەۋەبتىن ئاۋامنىڭ ھەق-ھوقۇقىنى دەپسەندە قىلغانلىقىنىڭ جازاسى بولغان ھەد ئىجرا قىلىنمايدۇ. سەھۋەنلىك بىلەن ئۆلتۈرۈلگەن بىر كىشى ئۈچۈن ئىسلام قانۇنىدا بىر قۇلنى ئازاد قىلىشنىڭ جازا سۈپىتىدە بەلگىلىنىشى ئىسلام شەرىئىتىدە ھۆر بولالماسلىق ئۆلۈم، ھۆرلۈكنىڭ ھايات ۋە تىرىلىش دەپ قارىلىدىغانلىقىنىڭ ئەڭ تىپىك دەلىلىدۇر. يەنى بىر كىشىنى قەستەن ئەمەس، سەھۋەنلىك بىلەن ئۆلتۈرگەن ياكى ئۇنىڭغا سەۋەب بولغان بولسا، ئۇنىڭ ئورنىغا مەنا نۇقتىسىدىن ئۆلۈك دەپ قارىلىدىغان بىر قۇلنى ھۆرلۈككە ئېرىشتۈرۈپ، ئۆلتۈرگۈچىنىڭ ئورنىغا تىرىلدۈرۈشى لازىم. ئۇ ئۆلتۈرۈش سەۋەبلىك ھاياتقا تاجاۋۇز قىلغان بولۇپ، قۇل ئازاد قىلىش ئارقىلىق ھاياتقا تۆھپە قوشۇپ، خاتالىقى سەۋەبلىك پەيدا بولغان سەلبىي نەتىجىنى قۇل ئازاد قىلىش ئارقىلىق ئىجابىي ھالغا كەلتۈرۈپ، خاتالىقىنى يەڭگىللەتكەن بولىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئىمان ئىنساننىڭ بەخت-سائادىتى دېگەن كىتابتىن بىز 165تىن 175-بەتكىچە 10 بەت مەزمۇننى بىرلىكتە ئوقۇپ ئۆتتۇق. قەدىرلىك قېرىنداشلىرىم، ئەمدى ھىدايەت ۋە زالالەت 14-دەرسكە قېلىپ قالدى. ۋاقتىمىزنىڭ قىسلىقى سەۋەبىدىن بىز بۈگۈنكى دەرسىمىزنى مۇشۇ يەردە ئاياغلاشتۇرىمىز. ئەتىگەنلىكلىرى كۈندۈزى باشقا بىر شىركەتتە ئىشلەۋاتىمەن، باشقا بىر سۇلايمانىيە ۋەقپى دېگەن بىر ۋەقىپتە ئىشلەۋاتىمەن. شۇڭلاشقا بۇ كەچ تەرەپلىرىدە مۇشۇنداق بىر ۋاقتىمىز چىقسا، ئۇندىن كېيىن بۇ دەرسنى قىلىشقا ئىمكان يارىتىلىدۇ. بولمىسا تەسكە توختاۋاتىدۇ. بۈگۈن شىركەتكە كەلگەنلىكىم ئۈچۈن شىركىتىمگە بىر نەرسە ئالغىلى كەلگەن. شۇ مۇناسىۋەت بىلەن مۇشۇ بەك مۇھىم بىر دەرس دەپ قارايمەن مەن بۇنى. بەلكىم سىلىمۇ ھېس قىلغان بولۇشۇڭلار مۇمكىن. شۇڭلاشقا سىلەرگە قايتا بۇنى قىلىشقا توغرا كەلدى. ئىنشائاللا، ياقتۇرغان بولساڭلار، تېخىمۇ كۆپ قېرىنداشلار بىلەن پايلىشىپ، دەرسنىڭ يېيىلىشىغا، يەنى ئىمان ئىنساننىڭ بەختى ئىكەنلىكىگە، تەقدىرىمىزنىڭ ئۆزىمىزنىڭ قولىدا، يەنى تاللاشتا، ھۆر ئىرادىمىزدە ئىكەنلىكىنى بىلدۈرۈپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. ئانداق بولسا ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. يەنە بىر سائەتلىك دەرسىمىز بولغۇچە كۆرۈشەيلى. ئۆيدىكى ئىنتېرنېتمۇ ياۋاشلاپ قالدى. ئۇ ئوڭشالغۇچە سەبرى قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ. ئىستانبۇلدىن قېرىندىشىڭلار ئابدۇلئەزىز بەشتوغراقتىن پۈتكۈل دۇنيادىكى ئۇيغۇرچە ئاڭلاپ چۈشىنەلەيدىغان بارلىق قېرىنداشلارغا سالام بولسۇن. ۋە ئەلەيكۇم ئەسسالام.